بدرستي مزجبة قرم كائل زبازين يبرح قبر مدهن استتصحافت متحف هررا سلسته تمال قدام إسران حاموشان تحساس كل تشحن عسر شومنتر أما غلا تمرعة زي فرصة مباشرة هررا إذا متحف أو حلاقتاوي مننت ورشا بهلن تاريكن تجارون زدهبت بوكار متحفيا إذا متحف 284 قزعتن شدشة معرافاتن زحزت كوينة قدم حزي كاب درستي إذا متحف حدا زخانه مزجبة قرم كائل أب أكاديمي قانقاتات تجراي عسرته مصنعتها وصحفات كمشهندا عينواري أورس صموري بقلت وزت زبلو وقوات بهلتات أصنعو بمقرب نحتمت أبقعيو إذ متحف أم عبالة أبيت قانقات تجرنيا أب سندا بهلي معقابن ملمعنتو فيتات تجارو ورشاو سكجر كهلو نايوعلو قري بركت كبل دراسي مزجبة قرم كائل زبازين ملقت حليفيو بغازيتኛ ያሬድ ገብረ ገርግስ ዝተደረሰት ወንበርታ ባዓት ታሪኽን ጸጋታት ዘርእስታ መጽሐፍ ሎም ሰንበት ኣብ ከተማ መቐለ ተመሪዓ እዛ መጽሐፍ ታሪኽ ጸጋታትን ባህልን ወንበርታን ከባቢን ንምስናድን ንምልላይን ዓሊማ ከም ዝተጻሕፈትን ኣፍተገነት ከባብታት ወንበርታ ወንበርቶት ትግራይን ትግራዋይነትን ንምኽባር ንዘበናት ዘካይዱ ወቃልስታት ኣብቲ ከባቢ ዝነበረ ስራሕ ጥንታውን ሃይማኖታውን ምንቅስቓስ ካሳቴ ብርሃን ከምኡ ድማ ባህላውን ማሕበራውን ክብርታት እቲ ከባቢ ዝተሰነደት እያ መጽሐፍ ወንበርታ 2 ምዕራፋትን 253 ገጻትን ዝሓዘት እያ